بۇ يەردە ھەممىمىز چاقچاقچى، ھەممىمىز سازەندە، چۈنكى ئورتاق دېگەندە بۇ توينى قىزىققىلى بولىدۇ. شۇڭا مەن ئىككى تال ئۇيغۇر تۆمۈر دەپ بېرەي، ھە؟ بۇ ئىنسان دېگەن مەسلىھەت چاي قىلىپ، رېستوران قىلىپ، خوتۇن ئالسا، بۇ ئەر كىشى ساتقاندىن كېيىن چوقۇم ئۇ توي قىلغان ئادەم بىر ئۆينى بېقىش، تىرىشىش، پۇل تېپىش، مۇنداق بىر ئىدىيەسى بولمىسا، بۇ ئايال كىشىدىن پەرقى يوق بولمايدىكەن بۇ. قانداق بولغاندا مېنىڭ بىر ئاغىنەم بار، ئىلگىرىكىن توخۇنىڭ پوقىلى نېمە؟ يامان ئەسكى بۇ. ئۇنداق ئەسكى ئادەمگە ئالامەت ياخشىلار ئۇچرايدىكەن، بۇنىڭ ئارىلاشقان قىزى زادى ئىش قىلىپ. سەن مۇنداق قىز، مەن تالاشقۇم باركەن، ئاشۇنداق بىر ئېسىل قىز ئالدى. ئاشتا ئارىلىشىپ بۇلار توي قىلىپ قالدى. توي قىلىپ دېگەن ھېلىقى قىزنىڭكى دادىسى دېگەن مىليونېر ئىكەن. تۆت قىزى باركەن، بىرمۇ ئوغلى يوق. بۇ كۈيۈۋالغان دېگەن ئەتە ئۇلار پۈتۈن نېمىسىنى تەلەپ قىلىپ قىلىپ چۈشكىنى، يولدىشى بىلەن ئايال چىقىپ ئۆيگە چاي ئىچىپ ئولتۇرۇپ، يولدىشى تېلېفون دېگەن قۇرۇق گەپ. باينىڭ قىزى بولسىمۇ مۇنداق بىكارچى بالىلار تازا خوش يوقكەن. ئاچچىق كېلىپ، ئۇكىلارنىڭ سەل سۆزلەپ قاپتىغۇ. ھەي! ماڭا قارا. ما ئۆينى ئاپام ئەپ بەردى، قارا. ما ماشىنىنى ھەدەم ئەپ بەردى. ما بالىنىڭ ئوقۇش پۇلىنى سىڭلىم تۆلەۋاتىدۇ. ھەي، مەن بەك نومۇس قىلىۋاتىمەن جۇمۇ مەن. ساڭا قىزكەن نومۇس قىلسا دە، ئۇكاڭ ئىشىم قىلىپ بەرمىگەن. ماۋۇ بىزنىڭكى قەشقەر خەلقى ناھايىتى بىر مېھماندوست، ياخشى بىر خەلق ئىكەن. بۇلاردىن بەزى بىر يۇمۇر چىقىدىكەنچۇ. ئاشتاق شوپۇر تازا ھەيدەپ كېتىپ بېرىپ، كەينىدىكى يولۇچىلارغا دەپ قاپتۇ. ئى، ئالدىمىزدا بىر 2 كىلومېتىر بىر خالا باركەن. تەييارلىقىڭلار قىلغاچتۇرۇڭ جۇما. يەنە كەينىدە لېكىن قوپاپ، قانداق تەييارلىق قىلماس ئىشلارنى تاغاشتۇرامدا؟ ھە، بوپتۇ، بۇ شاشانانىڭكىنى مەن بىر قىلىپ بېرەي. بۇ شاشانا ۋەقەسى جەمئىيىتىمىزدە شۇنداق غۇلغۇلا بولۇپ كېتىپ قالدى. ئۇنىڭ غۇلغۇلا بولۇشتىكى سەۋەبى سەل ئەركىلەپ قىلغانلىقتىن بولۇپ قالغانلىقىمۇ ئۇقمىدىم ئەمدى. مەن ئۇنىڭ قىزىقىپلا ئەمدى دەرياغا چۈشۈپلا ئەجەب بىر پەيزىكەن، مانا غۇلجىنىڭ كۆركى ئۇ بۇ دەپ چىقىرىۋەتتىم. بۇ رۆي دەپ تارقاپ يۈرۈپ كەتتى، ۋاي توختاپ تۇرۇپ، بۇ قىزىق نۇقتا بولۇپ قالدى بۇ. مۇشۇنىڭ بىر شاشانانىڭ بۇدا بىر يۇمۇر بىر ئىجاد قىلىپ قوياي دەپلا شاشانانىڭ بالىلىق ھوقۇقىنى توقۇپ قويدۇم. شۇنى بىر دوراپ بېرەي. بۇ شاشانا ئۆزىنىڭ ئۇنداق نايناقلىقىغا بۇ توي قىلىدىغان بولۇپ قاپتۇ بۇ. بۇ ئالىدىغان قىزىمۇ ئۆزىدىن نەچچە ھەسسە ئۆتە شاتراق، سۇيۇقلۇق بىر قىز ئىكەندە بۇ. مۇنداق تۇتۇپ قويسا، «ئا» دەپ. قانداق بولۇپ قالدى؟ تويغا 3 كۈن قالغاندا بۇلار بازارلارغا كىيىم-كېچەك ئالايلى دەپ چىقىپتۇ. ھازىر بەزى بالىلار يامان يۇۋاش بولۇپ كەتكەچكىمۇ، كىندىكى ئوچۇق، مەيدە ئوچۇق بىلەن كىيىدۇ بۇ قىزلارچۇ. بۇنداق تۇرۇپ بىر مۈرىسى مۇنداق يېرى ئوچۇق بىر گاڭسارنى ياقتۇرۇپ قاپتۇ بۇ قىز. ھەي، ئا گاڭسار قاڭا يامان بىر پەيزىكەن، 85 كوي دەپ. دېگەندىن كېيىن بۇ شاشانا ناھايىتى بىر كەمبەغەل ئائىلىدىن كېلىپ چىققاندا، پۇل دېگەن ناھايىتى بىر بېسىم ئۇنىڭغا. ھېلىقى قىزلارنىڭ گېپىنى ئاڭلاپ تۇرۇپ كېتىپتىغۇ بۇ. ھەي، تولا ئىچىمنى سىقماي قاراسەن، ھەي، سېنى ئالغان خوش بولغىنى ھەم. ھەي، ھېلىمۇ سېنى ئالىمەن دەپ 80 نەچچە ئۆچكەم بارتى، سېتىۋەتتىم. توۋا خۇدايىم، ئاشۇ گاڭسارنى مەن 85 كويغا ئاپىرىپ ساراڭ بولۇپ قالدىم. ھەي، مەن قۇۋانغان ئىشلارىم ئۈچۈن 24 كويغا ئالغانمەن، ھەي، مىڭگەن. دېگەندىن كېيىن بۇ قىزنىڭ يامان ئاچچىقى كەپتۇ. ۋاي، بوپتۇ، ئەپەمسىز، ئەپەمىڭە سىزنىڭ چۈپەيلىكىڭىزدىن ئاپام يامان تەستە قوشۇلغان ئەلچىلەرگە. ئەلچىلەرمۇ كەپتىكەنغۇ يېرىم خالتا ئۇن ئېلىپ. ئاپام مېنىڭ كۆڭلۈمگە ئالمىدى، جان ئىشقىلىپ يامان سەت بىر مازكەنسىز. ئاشتاق بولغاندىكىنلا بولدى، ئالماي ئۇ دەپلا كېتىپتۇ. تويمۇ بولاپتۇ. توي كۈنى ھېلىقى ئۈستى ئوچۇق بۇ لېكسۇس بارغۇ. ئاشۇنىڭدىن بىرنى بولاپتۇ. ئالدىدا ماكىمىچىلىك بىر شوپۇر دەيدۇ، چوڭ. كەينى شاشانا بىلەن ئايالى، ماشىنا ئالدىدا بىر دەسكۈل، تۈكچار شىشەڭ. مۇشۇ نۇرىنىڭ شىشەڭكەن ئۇ. مۇشۇنداق قىلىپ تۇرغان. چاچ دېگەن ئاشۇ نۇرىنىڭ ئوخشاش قاتۇرۇۋاپتۇ. بۇ چوڭ ئاكىلىرىمىز دېگەن ئۆزۈڭلار بىلىسىلەر، ناھايىتى سالماق، ئېغىر بېسىق، شۇنداق ئوغالچۇق، ئادەمگە ئامراق، مۇنداق كېلىدۇ. بۇنىڭ ئۇنداقلىقىنى قەتئىي ئۇقمايدۇ. ئۇ ماشىنىمۇ بىرسى تەپپىرىپتىكەن بۇلارغا بولا. قوزغىلدۇق دەپتۇ، ماينى باشلىدى دەپتۇ، بىر لېكسۇس ئىكەن، ياماشلىق ماڭىدىكەن بۇ. دۇچۇچىلىقتا سۈرئەت 150 دىن ماڭىدىغان ماشىنىغۇ بۇ. تازا ھەيدەپ كېتىپ بېرىپلا بۇ ئاكىمىز قوغلىشىپ قويدىمۇ، ئۇ يەنە چىقىپ، ماينى جىقىل دەسسىتكە شامالدا تۆپە چىققان. بىر تال چاچ لىككىنە مۇشۇ قاشنىڭ ئوتتۇرىغا چۈشۈلدى. بۇ ئۇ پۇلنىمۇ ئىشقىلىپ شۇنداق تەس تاپقاچقا چاچنى پۇلغا قىلغۇزدى. ئاچچىق گەپ قىلىپ ئەينەكتىن كۆرۈپ قاپتۇ. ۋىيەي ئاپاڭنى توۋا. دەپلا شوپۇرنىڭ مۈرىسىگە ئۇرۇپ قاپتۇ. ھەي ئاكا، خۇميان بىر قارىياسەن. ھە، نېمە بولدى؟ ھە، مەن ما چاچنى تۇۋاچەن شۇيخۇا قىلدىم دېسەم، پۇل ئەمەس ئاكا. قۇلاقنى قىسىپ شۇ ئاستايدە بولامدۇ؟ دېگەندىكىن بۇ ئاكىمىز ھەيران قاپ، ھەي، ئاكا يانسام قۇرۇت دەپ قويار. دەپتىكەن، بۇ ئاكىمىزنىڭ ئەقلى ھەيران قاپ، توۋا خۇدايىم، بىر جۈپ ئەر ئايال باستىم دەپ 210 ھېساب بېرەي. مۇشتاق رېستوراننىڭ ئالدىغا ئەكەپتۇ، چۈشۈپ پۇللاپ، يا ئاللا، شۈكرى دەپ، بۇ كىرىپ كېتىپتۇ، مۇشتا سۈزۈلۈپ مېنىڭ بۇ دېگەن رېستورانغا كىرىپلا شادلىقى دەريا بۇ دېگەن ئويناپ قاپتۇ. ئاشۇ ھېلىقى بىر ئۇسسۇللىرى بار بۇنىڭ. ھەممىمىز بىلىمىز، بۇ توي بولغاندىن كېيىن بىر ئارىلىقتا بىر قىز يىگىت مۇنداقلا چىقىپ، بىر ئاندىرمىز چىقىپ، پېشانىسىغا سۆيەپ، شارپىنى ئاتىپ، ئۆزى مۇنداق باشتا قىلىدۇ. كېلىنچەكنى سۆيەپتۇ، قىزىم بەختلىك بولۇڭ دەپ، قىز قولدان سۆيەپتۇ، ئوغۇل قولدان سۆيەپتۇ. مانا شاشاناق كەلگەن ۋاقتىدا ئۇ ھەدىمىز ئەمدى پېشانىسىغا سەيلىق شۇنداق ئوماق تۇرۇۋالغاندىكىن ئىچى كۆيۈپ كېتىپ قالدىمۇ، ئۇزاقراق سۆيەپ قاپتىكەن. بۇ ماز ئۇ بىر قائىدىنى ئۇقمىغاندىكەن ئۇيغۇرنىڭ ئۆرپ-ئادىتىنى. سۆيەپ، شۇنداقلا بەختلىك بولۇڭ بالام دەپ قويۇشچىغىلا، ئەجەب بىر پەيزىڭىز باركەن، توۋا خۇدايىم. ھەي، ئادا ئارۋىمىما جالقىپ تۇرغان، مەن سىلەرچە دوست بولۇپ قالىمەن. بۇ چوڭ ئانىمىزنىڭ ئاچچىقى دەھشەتلىك كەپتۇ. ھەي، مىڭگىتمۇ سەن؟ ما بەخت تىلەۋاتسا، ما نېمە دەيدۇ ماۋۇ؟ ساراڭغۇ ماۋۇ. دەپتىكەن، ۋاي يوقلا ماڭا. كېتىپتۇ، توي تۈگەپ مۇشتاق بوپتۇ. ئەمدى بۇ تويدىن ھەقىقىسىنى دېگەن ۋاقتىدا گرام خەۋەر يوق. توي قانداق بولىدۇ، يەنە بىرىم قانداق بولىدۇ، يەنە بىرىم ھېچنېمىنى ئۇقمايدۇ. پەقەت مۇھىم مەزمۇننىلا بىلىدۇ بۇ. بۇ توي قىلغاندىن كېيىن ھەممىمىز بىلىمىز، ئەۋلاد قالدۇرىمىز، بالىمىز بولىدۇ، بۇ بىر قانۇنىيەت. ئاشۇنىمۇ ئۇقمايدۇ. بۇ قىزنىڭ قورسىقى بارغانسېرى يوغانغاندىن كېيىن بىر كۈن ھەيرانلا قاپتۇ بۇ. شۇنداق قارىسا قورساق دومباق. بىيە دەپلا ئايالىنى چاقىرىپ قاپتۇ. ھەي، لاپۇنى چىپەللەيسا. چىپەللەي، چىپەللەي. ھەي، مەن تاماق ئېتىۋاتاتتىم. ۋاي، بۇ بىر چەلەن. ۋاي، ماقۇل ھە، دەپ كېلىپ ئولتۇراپتۇ. ھە، دەڭە گېپىڭىزنى. ھە، چياڭ ئەمدى توزى چىمىتا، چىمدا مۇنداق يوغىنايدەك قورساقنىڭ ئۆسۈم بارمۇ ساراڭ؟ دەپتىكەن، بۇ قىز بالىنىڭ كۆڭلىگە دەھشەتلىك كەپتۇ. توۋا، مەن ئاياللاپ تەگسەم، ما بالىنى كۆتۈرۈپ مۇنداق يۈرسەم، ئۆسمە دەيدۇ، ما دەپلا نۇرىيە تېلېفون قىپتۇ. ئەسسالامۇئەلەيكۇم، نۇرىيە، ياخشىما؟ ۋەئەلەيكۇم ئەسسالام، ياخشى. ھە، چاققان كېلىڭ، مەن چوقۇم ئاپامنىڭ ئۆيىگە يامانغا كېتىمەن مەن، راستلا. شۇنداق ئىش قىلىپ. ئەي، نېمە دەيدۇ، مەن ئاغىنىڭىز كېلىڭ ھە، بولدى. دېگەندىكىن گاچىنى بېرىپتۇ بۇ. ۋاي، ئاچا، نېمە بولدى؟ مۇشتا دەپ بولدى. توختاپ تۇرۇڭلار، مەن ئىككى ئېغىز گەپ قىلاي دەپ بىر ئۆينىڭ ئىچىگە ئەكىرىپ، 1 سائەت لېكسىيە ئۆتۈپتۇ بۇ. ھەي، بۇ توي بولغاندىكىن سەن ياخشى كۆرۈپ ئالدىڭ. بۇ بىر قانۇنىيەت ئاساسىدا سېنىڭ بالاڭ، ئۇ دېگەن پەرزەنتىڭ، سېنىڭ ئەۋلادىڭ بولىدۇ، ئاساستا يوغىنايدۇ، يوغىناي مۇشتاق سېنىڭ بالاڭ تۇغۇلىدۇ دېگەندىكىن ئاشتاق قىلىپ ئىدىيىسىنى ئۆتەپتۇ. ئاشتاق ۋاي مېنىڭ بالام دەپ قەدىرلەپتۇ. كۈنلەر ئۆتەپ بۇ قورساق 7 ئايلىق بوپتۇ، 8 ئايلىق بوپتۇ، 9 ئايلىق بوپتۇ. 9 ئاي 10 كۈن بولغان بۇ شاشانانىڭ ئايالى تۇغۇپتۇ. ئايالى تۇغۇپ، بالا قورساقتىن چۈشۈپلا دادا. 抖音。